ہسٹری میکر ایوکا دو زبان زاناں۔ او ٹرانسلیٹرزانی، رجانکارانی مستریں چیلنج ایش انت کہ ہمے ایدگہ زبان کہ آہاں بنی آدم نہ زاناں، ایدگہ مردم نہ زاننت، آہانی توکا است و موجود ایں ہما علم و زانت کہ ہستا، آہاں چون انٹیلیجیبل بکناں، چون ایدگہ مردماں سر بکناں۔ مئے مرچیگیں پینل ڈسکشن ءَ مئے ہما کہ پینلسٹ آں، آہاں اے چیلنج کہ ایدگہ قوم و راجانی کرا، ایدگہ لبزانکانی کرا، آ چون زندگی ءَ چاراں و آہانی چماں زندگی چونی، دنیا چونی، آہاں اے گرانیں بار ایدگرانی ہمراہی ءَ وتی کوپگاں زرتگ و مارا ایدگہ رجانک، لبزانکانی ساچتگیں چیزاں سرپد کنگ ءِ ڈبہ آہاں وتی کوپگاں زرتگ۔ مئے پینلسٹاں چہ اولی پینلسٹ، آئی ءَ اکیڈمیکلی و وتی است نامے پیدا کتگ، مزنیں نامے، بلے بلوچی لبزانک ءِ توکا کہ آئی ءَ پہ وت یک پجارے پیدا کتگ یا زانگ بی ایز اے ٹرانسلیٹر، پروفیسر ڈاکٹر عبدالصبور صاحب، ما آئی ءَ دعوت دیاں کہ تلو ءِ سر ءَ بیت۔ منت وار ڈاکٹر صاحب۔ مئے دومی پینلسٹ، مرچیگیں اے ڈسکشن ءِ بلوچی لبزانک ءِ رجانکاری ءِ ربیت ءِ بابت ءَ انت۔ آ دیر انت کہ گوں بلوچی زبان و لبزانک ءَ ہمگرنچ انت۔ آئی ءَ کساس 10 کتاب چہ ایدگہ زباناں بلوچی ءَ ٹرانسلیٹ کتگ و آئی ءِ گڈی کتاب چہ اردو ءَ بلوچی ءَ ٹرانسلیٹ بوتگ و دیریں آ وت لبزانکی مردمے، بلے چہ ساچشتی یا کہ تخلیقی ادیب یا گیشتر آ ایز اے رجانکار زانگ بیت۔ شرف شاد، پلیز، شمئے چاپاں۔ مئے سیمی پینلسٹ، اوکے، نوں ما توار پر جناں وتی سیمی پینلسٹ۔ آئی ءِ یک ڈسٹنکشن ایش انت کہ آ چہ بلوچی ءَ چہ انگریزی یا کہ اردو ءَ ٹرانسلیٹ کن۔ آئی ءِ تنی وہدی چار کتاب ٹرانسلیٹ بوتگاں، چہ بلوچی ءَ چہ اردو و بلوچی ءَ چہ انگریزی ءَ۔ گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ لیکچرر، اردو ءِ لیکچرر فضل بلوچ۔ شمئے چاپاں۔ منتوار وتی پینلسٹانی۔ مرچی ما کوشش کناں کہ مئے زانتکارانی، چہ مئے زانتکاراں، چہ مئے پینلسٹ ہمے ہمیکہ ٹیک اوے کہ بوت کاں پاسیبل، ما چہ وتی زانتکاراں چہ ٹرانسلیشن ءِ حوالہ ءَ، رجانکاری ءِ حوالہ ءَ، سیشن ءِ گڈی ءَ ہلاسی ءَ پد بزوراں برواں۔ تو اے بابت ءَ اولی جست مئے گوں پینلسٹانی، ڈاکٹر صاحب اولی جست ءَ ما گوں ترا کناں اور پدا ایدگہ پینلسٹاں بھی ہمے جست ءَ کناں کہ رجانک ءِ بنیادی لوٹاں زبان ءِ زانگ ءِ پجیگ ءَ گوں اصلیں نبشتہ ءَ بزاں سورس ٹیکسٹ ءَ وفاداری یا کہ لائلٹی یک المی ئیں بہرے کہ ایز اے ٹرانسلیٹر یا کہ ایز اے رجانکار ما گوں سورس ٹیکسٹ ءَ چنکا وفادار ایں۔ شمئے ہیال ءَ شما کہ ٹرانسلیٹ کتگ انت، ارواہ موت بہ بی، ہاتار بہ بی، یا کہ کس مکندیت تو ڈیوا بہ بی، اے دراہیں کہ ٹیکسٹ شما رجانک کتگ انت، ناول یا کہ آزمانک، شمئے ہیال ءَ شما گوں سورس ٹیکسٹ ءَ، اصلیں نبشتہ ءَ چنکا وفادار بوتگ؟ مہربانی واجہ عقیل صاحب و شرفمندیں اشکنوکانی باز منتوار۔ ما کہ رجانکاری عمل ءَ گوں دچار کپتگ آں، اے عمل اصل ءَ گوں ما چہ بندات ءَ گوں بوت، بلے باز کسانیں پیمانہ ءَ۔ 1910 ءَ اولی کہ کتاب چاپ بیت، میلان کنڈیرہ ءِ کس مکندیت، چرائی ءَ چہ یک اسٹارٹے بوتگ ءَ۔ ہر وہد ءَ مئے جہد ہمے بوتہ، آ چاہے میلان کنڈیرہ ءِ کتاب بوتہ، کس مکندیت، یا چرائی رند آتار بوتہ کہ آئی تہا دنیا جہان ءِ دور و در ءِ و نزیک و گور ءِ دو بہر ءَ افسانہ مان ءَ۔ آتار بہ بیت یا پدا ڈیوا بہ بیت یا ارواہ موت بہ بیت، مئے کوشش ہمے بوتگ کہ یک مردمے ٹرانسلیشن ءَ گوں مردم اکتفا مہ کن۔ ارواہ موت کہ ما ٹرانسلیٹ کتگ ءَ، ارواہ موت ماتم گورکھ کا ءِ نام ءَ بوتگ ءَ، اتکگ ءَ دیما۔ تو ما اصل ءَ لہتیں چیزاں کہ مردم ءَ را اپیل کناں، ہما اپیل ترا یا انسپائریشن کہ ابھی آ ترا اٹریکٹ کن۔ ما کہ بلوچستان ءِ کہ جاورحال اتاں، بلوچستان ءِ جاورحالانی حوالہ ءَ منی کوشش ایش کہ من یک ناولے نوشتہ بکناں، طبع آزاد ناولے بہ بی، من وت بلکھیتیں۔ اے پولیٹیکل کہ سچویشن ہے، مردم ءِ برگ، چست کنگ، دور دیگ، کار کنگ، اے سلسلہ ہمگرنچ جاورحالاں حالت۔ تو ما دو سے سنگت اتاں، ما نشتگ اتاں ڈسکشن کہ کتگا، تو مئے یک سنگتے کہ مرچی باندا ادا نہ ایں، دری ملکان ایں، حسن جانان بادینی، کہ اودا گوں ما ہمکار ہم بلوچستان یونیورسٹی ءَ، بلوچی ڈپارٹمنٹ ءَ، آئی ءَ منا ہمے کتاب ءِ ریفرنس دا کہ اے کتاب ہمے تناظر ءَ نوشتہ کنگ بوت، تو ایشی بوان گڑا ترا آئیڈیا رسی۔ ما کہ ماتم ءِ کورتک ءَ ونت، اول سر یک رسالہ یے توکا سرجمی ءَ چاپ بوتگ ءَ دگہ ٹرانسلیٹرے ءَ۔ پدا گڑا ماتم ءِ کورتک ءَ کتاب ءِ جند است ءَ آرام ءَ پد جا۔ انگلش ٹیکسٹ ءَ را ہوں کمے باز چارت، بلے سرجمی آ دوئیں ٹیکسٹ من کرا بوتگ ات۔ منی اندازہ ایشا کہ آ تخلیق ءَ کہ من کنگ لوٹیں، اے سچویشنانی حوالہ چست کنگ و گار کنگ و دور دیگ و اے سلسلہ ءِ حوالہ کہ ما آ تخلیق ءَ کہ کنگ لوٹیں، منی تخلیق انچو جاندار نہ بی، آ تخلیق ءِ توکا انچو زور نہ بی۔ اے کتاب کہ من ونتگ ءَ من چارتگ ءَ ایشی توکا ہما کہ تخلیقیت ءِ، ہما کہ سچویشن ءَ را بیان کنگ ءِ عمل ءِ، تو آ عمل باز شریں وڑیا و اثر انداز کنوکیں وڑیا بیان کنگ بوتگ ءَ۔ تو نتیجہ ہمے بو کہ ما ایشرا دو اردو ءِ یک انگلش ءِ ٹیکسٹ ءِ چارگ ءَ رند پدا دیما آرتگ ءَ۔ نوں انصاف کنوک و ما ہر وتی کتابے کہ ٹرانسلیٹ کتا، آخیر ءَ ما یک جملہ ضرور ایڈ کتگ گوں۔ ایشی ءِ توکا آخیر ءَ نہ ہستیں، بلے کہ رجانکاری ءِ حوالہ ہرچی کہ کمزوری ءِ نزوری ءِ، آ درو منی سرا، ما ذمہ آہانی زرتاں۔ Thank you doctor صاحب۔ چوشکہ تو ارواہ موتک ءِ حوالہ ءَ دیگا ات ءِ گپا ات ءِ۔ ما ارواہ موتک ءَ کہ چاریں ایشی نارتھ امریکن، شاید ارجنٹینین یک ناولے، ہومر روابیلا یا ریکویم فار اے ویمن سول، کہ چہ اردو ءَ پدا ماتم ءِ کورتک ہستیں۔ ما اے دوئیں، آئی گی اوریجنل ءَ چاراں، آئی گی توکا لفظ ویمن ہستیں۔ اور آئی گی ٹرانسلیشن کہ اردو ءَ ایز ماتم ایک عورت بوتگ، ایشی گی توکا بھی عورت ہستیں۔ بلے وہدے ما ارواہ موتک ءَ چاراں، اے لفظ عورت و ویمن در کنگ بوتگ۔ ایشی گی پشت ءَ لاجک یا کہ فلسفہ چے بوتگ؟ ایشی پشت ءَ دگہ عقیل صاحب فلسفہ یا لاجک نیست، البتہ اگاں تو انگلش ٹیکسٹ ءَ چارے، ریکویم فار اے وومن سول، اودا تو اردو ٹیکسٹ ءَ چارے، اودا گڑا ریکویم کشگ بوتا۔ ریکویم انچیں سلسلہ ای کہ آ کیتھولک، رومن کیتھولک چرچ ءِ عبادت ءِ چینے، مرتکین ارواح ءِ واسطہ کنگ بی۔ تو آ دودمانی لحاظ ءَ انچو گوما ہمگرنچ نہ۔ اردو ءَ کہ لکھتہ، اردو ءَ اے سلسلہ ءَ را کمکے سائیڈ کتہ۔ اودا سول ءَ را صرف آرتگ گوں۔ جنیں آدم ءَ را آرتگ گوں سول۔ منی فکر ایش کہ ما زالے ءِ موتک، پہ زالے ءِ موتک۔ بلے اے نام انچو منا اٹریکٹ کنگ ءَ نیا۔ اردو، سندھی ہم بوتگ ءَ، سیم ہمے وڑا اردو ءَ کہ ماتم ءِ کورتک ءَ ہمے وڑا بوتگ ءَ۔ رند ءَ بوتگ، بلے چہ منی ٹرانسلیشن ءَ رند بوتگ۔ بلے اردو ءَ منا آ حساب ءَ مچے کنگ نیا کہ ماتم ءِ کورتک ءَ ما شر عورت ءَ بیاری۔ مجموعی کہ تصور ءَ اے ناول ءِ، مجموعی کہ کنسپٹ ءَ یا مجموعی کہ کردار ءَ، بے شک آئی ءِ کردار ہما زال ایں کہ آئی ءِ سر تشدد بی، ٹارچر سیل ءَ برگ بی، آئی ءَ را اذیت دیگ بی، وڑ وڑے۔ بلے دگہ کردار ہستیں کہ روبرا کہ آ کردار ہمیشی دشتار ایں، آ کردار پادری ءِ صورت ءَ، چرچ ءِ پادری ءِ صورت ءَ ہستیں، آ کردار دگہ مردیں آدم ءِ کردارانی صورت ءَ ہستیں، جنیں آدم ہستاں ایشی توکا، بلے تو مجموعی ہما کہ تاثر ءَ ناول ایں، ما کوشش کو کہ ہما تاثر ءَ بزوریں ایشی واسطہ ارواہ موتک ءَ گچین بکیں۔ Thank you doctor صاحب۔ مئے دیمتری جست گوں مئے دومی پینلسٹ واجہ شرف شاد صاحب ایں۔ شرف شاد، شما آزمانک اوں نبشتہ کنے، شاعری اوں کنے، بلے شما گیشتر بلوچی لبزانک ءِ توکا ایز اے ٹرانسلیٹر زانگ بے، ایز اے رجانکار زانگ بے۔ شما مارا گوشت کنے کہ رجانک ءِ سلیکٹ کنگ، گچین کنگ کہ اے پڑا شما گیشتر کار بکنے لبزانک ءِ توکا، ایشی کہ پشتا چوشیں سکینے بوتگ یا کہ چوشیں کسے ءَ را تو آئیڈیلائز کتگ کہ کسے ونتگ، اے حوالہ ہمارا چیزے سرپدی بدے پلیز۔ مہربانی جان۔ ٹرانسلیشن یا کہ ترجمہ ءَ را ہر وہدا ادب ءِ تہا کموکی سستریں کارے زانگ بیت۔ مردم گوشاں کہ ہما تخلیق کہ ہستاں، آ گیشتر اہمیت داراں۔ تو شعرے نبشتہ کنے یا افسانہ یا ناولے نبشتہ کنے، آ گیشتر اہمیت داری چہ ترجمہ ءَ۔ بلے منی جند اے گپا نہ منی۔ من گوشاں کہ استے ترجمہ ءِ جند ہم یک ساچشتی، یک تخلیقی عملے۔ پرچا کہ ما ہما کہ کتابا دگہ زبانی ءِ توکا ایں۔ مثال ءِ ہبرا من اگاں چیخوف ءِ وارڈ نمبر 6 رجانک کتا، اے کستے رشین زبان ءَ بیتا۔ آئی ءِ واسطہ رشین زبان ءَ کہ ہما چیخوف ءَ ہما جہد، ہما کوشش، ہما ہیدریچی کتا، ہما جملہ ٹہینتگاں، ہما لفظ گچین کتگاں، آئی ءَ را پر اثر کنگ ءِ کوشش کتا۔ تو من ہم ہمے کوشش بلوچی واسطہ کتا۔ من کوشش کتا کہ بلوچی کہ ایشی ءَ را وانی، گڑا ہم ہمے وڑا فیل بکن کہ ہمے وڑا یک رشین وانوکے آئی ءِ وانگ ءَ فیل کن۔ تو ما اے، منی واسطہ، من یلا ہرچ مردمے کہ ترجمہ کن، ڈاکٹر صاحب یا فضل ہے، تو اے مردمانی واسطہ ترجمہ یک تخلیقی عملے۔ تو ہمینچو کسے یک تخلیقی کارے کنے، نہ کنے۔ دومی گپ کئیت گچین ہے۔ گچین کنگ واسطہ تئی کرا دو سے چوائس بنت۔ یک چوائس ایش بی تو ہما چیزا کہ وانگا ئے تئی جند آرا ذاتی طور پر اٹریکٹ کن۔ یکے تو ایشی ءَ چارے کہ تئی تہذیبی و تئی دودمانی و تئی ربیدگاں گوں چنچو نزیکیں چیزے تو آئی ءَ را بکنے، چونکہ ڈاکٹر صاحب گوشگ کہ ما بلوچستان ءِ حالات چارتگاں و اے ارواہ موتک رجانک کتا۔ تو اے یک ہم یک ریزنے بی کہ تو ہر وہدا یک چیزے تو وتی کلچرل، وتی حالات، وتی جاور حالانی مطابق چارے و رجانک کرے۔ باز وہدا چوش ہم بی کہ یک ہما کہ کتابے، ناولے بی، افسانے بی، آ دنیا توکا نام کشیت۔ تو ہما نام کشگ ترا وت متاثر کن۔ بگندے کستے تو وت آئی ءَ ذاتی طور پر انچو متاثر نہ ئے، بلے تو گوشے کہ اے انچو نام کشتگی، گڑا ایشی ءَ را بلوچی ہم بہ بیت۔ منی حالا کستے من کہ ترجمہ کناں، منی سئیں چیز منی اے دیما بنت۔ تو ما یکیں، مطلب، اے وڑا نہ کتا کہ منا دوست بی گڑا ما ترجمہ ئی بکناں، یا کہ اے منی تہذیب ءَ گوں ہمگرنچی گڑا ما بکناں، یا اے چونکہ یک مزنیں ناولے گڑا ما ترجمہ بکناں، من اے وڑ نہ کتگ۔ مثلاً من البرٹ کامیو ءِ کہ ترجمہ کتگ ءَ، گڑا آئی ءِ توکا من اے چیز ضرور چارتگ ءَ کہ درآمد کہ ہما انسانی مارشتاں بیان کنگ ءَ، ہما جنگ، نوں ہما کہ اولی دومی جنگ عظیم ءَ چہ پد اے ناول کہ لکھگ بیتا و انسان کہ ہما یک قسمی احساس بیگانگی ءِ شکار بیتا چہ وتا، چہ وتی معاشرہ ءَ، ہما چیز پیش داشتا۔ تو مئے کرا ما ہم ہمے وڑیں حالتاں توکا گوزگیں، مئے چیز چے، گڑا مئے مردم اے چیزاں بزان ذہنی طور پر کہ اے وڑیں حالات باں، گڑا اے وڑیں چیز بنت۔ و دگہ یک چیزے کہ آ ڈاکٹر صاحب ءَ نشاندہی کتگ، آ ایشا کہ ما کہ چیز نبشتہ کنیں تو باز وہدا ما چیزے وانیں، آئی کہ وانیں تو ما لوٹیں کہ بلوچی ءَ بہ بی، بلے ظاہر ہے ما آئی ءَ را آ وڑا کہ آ مرد ءَ نبشتہ کتگ، تو شیکسپیئر ڈرامہ ءَ باید ہے کہ بلوچی ءَ بہ با۔ ما ستر جہد بکنیں، شیکسپیئر وڑیں ڈرامہ لکھت نہ کنیں، تو ما آئی ءَ را کسے پدا بلوچی ءِ رنگے دئیں۔ تو منی کسے، من سمجھاں کہ منی و ہمے مردم کہ ترجمہ کناں، آہانی پژدرا ہمے گپ۔ اچھا شرف، تو گوشگا ات تئی، وہدے کہ تو ہمارا پسہ دیگا ات، اے گپ ءِ توکا ہچ شک نیست انت کہ رجانکاری واقعی یک ریکریئیٹو عملے۔ دوبر ساچشتکاری ءِ یا کہ دوبر تخلیق کنگ ءِ یک عمل، ایشی ءِ توکا شک نیست انت۔ ایز اے ٹرانسلیٹر ما درا سمجھیں، ما درا زانیں کہ ٹرانسلیشن ریکریئیشن یک عملے۔ بلے انچوش کہ ڈاکٹر ناگمان گوشی کہ ٹرانسلیشن سرتگیں چیزے، نوں سرتگ بیتیں۔ و وت شما یک جاگہے ڈاکٹر ناگمان ءِ حوالہ ءَ دیئے و گوشے کہ رجانکاری ءِ عمل انچیں عملے کہ اے دوران ءَ آئی شیرگ رچاں۔ تو ہے بابت ءَ تئی گورا چے ہیال؟ اے وڑا بیت نہیں، پرچا کہ اگاں ما یک نوبل انعام یافتہ مردمی چیزے بلوچی ءَ ترجمہ کنگا آں، ما آئی جملہ ءَ وزیرگا آں، بلے آئی جملہ بلوچی ءَ نہ۔ نوں بلوچی ءَ من اگاں ہمینچو مزنیں تخلیق کارے بہ بیتیناں کہ نوبل انعام گپت بکتیں، گڑا من وت بلوچی ءَ ہمے وڑیں جملہ لکھتگ ءَ، ہمے وڑیں ناولے لکھتگ ءَ۔ تو آ ترجمہ کہ من کنگا آں، من ہم آ سطح ءِ مردم نہ آں۔ ایز اے ٹرانسلیٹر منی جہد و بی کہ من آئی ءِ مطابق ءَ بہ باں، بلے آئی ءِ سطح ءِ مردم من نہ آں۔ من کہ بلوچی ءَ من جملہ کوشش و کناں کہ ہما وڑیں جملہ بہ باں، بلے آ وڑا 80 ءِ، 85 86 ءَ وھدے ادبیات شنگ بی پاکستان اکیڈمی آف لیٹرز ءِ نیمگا، تو گڑا ادا یک شعوری کوششے بی کہ اے کہ زبان ہستاں، بلوچی، براہوئی، پنجابی، سندھی، ایشانی آزمانکاناں یا فکشن شاعری را ٹرانسلیٹ کنگ بہ بیت تاکہ ایشانا ہما قومی دھارا گوشے یا نیشنل مین اسٹریم لٹریچر کے آئی توکا آرگ بہ۔ ایشی چی پد یک سلسلہ شروع بی، پدا لہتے آزمانک ٹرانسلیٹ، غنی پرواز ءِ کتاب کیت ایں، تھوڑا سا پانی، اور پدا پرواز صاحب ءِ دومی آزمانک ءِ مجموعہ شائع بی۔ بلے اوورآل اے رفتار ءَ بچارے سک سست ایں۔ مطلب 70 کہ استیں سال بلوچی فکشن ءَ بی، تو واحد ما آخر وتی نام ءَ واحد مگراں، بلے کتاب کہ بوت منی کہ ایشی توکا یک انتخابے بوت، 57 آزمانک شائع بوت، چدو ساری کہ بوت انڈیویجول بوت، مطلب پرواز صاحب بوت، پرواز صاحب ءِ جند ءِ آزمانکاں، دگہ یک ورنا یا کراچی والا بچکی، منی خیال اورنگزیب نام ایں، آئی ءَ یک گونڈیں کتابے ٹرانسلیشن کتا، بلے اوورآل کہ استیں ایشی رفتار سست بوتا۔ ما وتی تھیسس ءِ توکا ہمے چیزانی انالائسس کتا، ایشی ریزن درگیجگ ءِ کوشش کتا کہ پرچا سست ایں۔ Thank you sir. اچھا، فضل صاحب، وھدے ما تئی رجانکاں گنداں، دی بروکن ورسز بہ بی یا کہ ایدگہ رجانک بہ باں، ما سوشل میڈیا گنداں تئی لہتیں لہتیں شعرانی کسانیں کسانیں ٹکراں کہ تو چہ بلوچی ءَ آہانا انگریزی ءَ ٹرانسلیٹ کنے، سکیں شریں چیے۔ انچو گوشاں کلیمنٹ ووڈ دی رائمنگ ڈکشنری ءِ توکا گوشی کہ شاعری رجانک بوت نہ کن۔ انٹرانسلیٹیبلٹی ہما نوشن کہ است ایں، آ شاعری حوالہ ءَ گوشی کہ شاعری رجانک بوت نہ کن، ریکریئیٹ بوت کن۔ و پدا دومی گپ ایش کہ وہدے تو شعری رجانک کنگا ئے، ترا اے زانگی کہ ٹارگٹ زبان ءِ توکا، ٹارگٹ لبزانک ءِ توکا وت شعر ءِ جنس چی ایں؟ مثال اگاں ما وتی شاعری ءَ بچاریں کہ اردو شاعری ءَ بچاریں، مئے کرا ردیف و قافیہ یک بلاہیں اہمیتے آئی ءِ توکا ہست ایں۔ بلے ما وہدے انگریزی شاعری ءَ چاراں، آ رائم پوئر یک شاعری آئی ءِ بی۔ تو لبزانکی ہے وڑیں پرک و پیر کہ ہستاں دو لبزانکانی نیام ءَ، وہدے شما رجانک کنگ ءَ بے، شما چہ رنگیں مشکلات دیما کیت؟ عقیل صاحب، بنیادی حساب بچارے، اے صرف ایوک شاعری نہ بلکہ رجانک ءِ گوما اے گپ بوتگ کہ رجانک کار یک مشہوری یک قولے کہ ٹرانسلیٹر ٹریٹر، کہ ٹرانسلیٹر غدارے۔ اے بنیاد آئی تصور دیما اتکا۔ اصلا ایشی وجہ اے بوتگ کہ بنیادی کہ ٹرانسلیشن ما پرک تے جستے مکان۔ اصل بنیادی تصور اے بوتگ کہ بنیاد کہ ٹرانسلیشن شروع بوتا تو آ گیشتر مذہبی ٹیکسٹ بوتگا۔ بائبل بوتا، تو بائبل ٹرانسلیشن کنگ سکیں بلاہیں جرم بوتا۔ 1536 ءَ غالباً ولیم ٹینڈل نامیں مردے بائبل ءَ انگلش ءَ ٹرانسلیٹ کن، تو ایرا پاہو دیگ بی، کشگ بی۔ تو ما ایرا شہید ٹرانسلیشن بی گوشاں، مارا یکے گپ شہید ہم ہست۔ تو کسی بعد دگہ لہتے ٹرانسلیٹر ہستا، آناں جلاوطن کنگ بی۔ اے پدا رندا تصور کہ شاعری کہ ٹرانسلیشن شروع بی تو رابرٹ فراسٹ مشہوریں شاعر انگریزی ءَ گوشی کہ while translating poetry, when something is lost, it's poetry itself. یعنی تو کہ شعر ءَ ٹرانسلیٹ کنگا ئے، وہدے چیزے کہ گار بی، آ ٹرانسلیشن ءِ جند، آ شعر ءِ جند ایں۔ بلے چوش نہ ایں۔ پدا اے تصور دیما کیت تو شاعری ءِ ٹرانسلیشن کہ ریکریئیشن ایں۔ ما اے گپ ءَ تپاک نہ کناں کہ یک چیزے کہ آلریڈی کریئیٹ بوتا، when something is already been created, you have no right to recreate it. تو دگہ مردمے ءِ ٹیکسٹ ءَ را کریئیٹ کنگ ءَ، البتہ تئی شعر ءِ ٹرانسلیشن کنگ چہ نثر ءَ اے واسطہ کم گرانتری کہ ترا شعر ءِ ٹرانسلیشن کنگ ءِ توکا سک کم آزادی رسی۔ نثر ءِ توکا تو تئی فلو گیشتر بی، ترا آزادی بی گیشتر رسی، ٹیکسٹ ءَ را تو، شعر ءَ را تو ٹرانسلیٹ کنگ ءَ اور سک باز لمیٹڈ یک اسپیس رسی۔ دومی رائمنگ ظاہر ہے ہر زبان وتی یک تصور، بلوچی کہ ہم شعری میٹر و اے چیز ہستا، انگریزی فالو نہ با، البتہ بلے ہما اسٹریس و ان اسٹریس ساؤنڈ پیٹرن ہستے کہ تاکہ شعر چہ نثرا چی گیشینی۔ ما وتی شعرا کہ رجانک کنگا باں تو جہد ہمیں کناں کہ شعر و نثر درمیان ما فرق کی گونڈیں پیداک بکناں۔ تھینک یو فضل صاحب۔ ما ڈاکٹر صاحب گوں شما مئے جستی ہستیں۔ شما ڈاکٹر صاحب وتی رجینتگیں کتاب ہاتار بہ بیت و پدا ڈیوا بہ بیت۔ ڈیوا و ہاتار دوئیں نیاما پیش لبز ءِ توکا شما وھدے کہ رجانک ءِ حوالہ ءَ گپ کنگ ءَ ات، شما اے گپ ءَ کن ئے کہ ہما آزمانک، شاید وتی چی ءِ توکا ہوں اے گپ ءَ گوشتگ کہ ہر آزمانک وترا رجینگ ءِ حد ءَ سر کت نہ کن۔ چہ اے گپ ءَ شما چے گوشگ لوٹ ئے ڈاکٹر صاحب؟ ما عقیل صاحب منی گوشگ ءِ مطلب ایش کہ ما ظاہر ہے عام صورت ءَ بازیں افسانہ واناں، بازیں ناول واناں، بازیں شعر واناں۔ تو ہر شعرے، ہر افسانہ یا ہر ناولے اپیل نہ کن یا اٹریکٹ نہ کن مردم ءَ را۔ فضل صاحب ءَ یا واجہ شرف ءَ پیسرا ہمے گپاں گوشتگ کہ لہتیں رجانک کنگ ءِ نیمگ ءَ برگ ءِ واستہ لہتیں ہما صورتحال کہ آہانی پیدا بوگ المی ءُ ضروری ایں۔ تو اے ما، منی گپ ءِ گوشگ ءِ مطلب ایش انت کہ ما افسانہ ممکن ہے کہ ڈیوا ءِ توکا چاپ بوتگاں یا اے آتار ءِ تہا چاپ بوتگاں، افسانہ ممکن ہے ما چرشاں گیشتر ونتا، بلے اے ہما افسانہ بوتگاں کہ ایشاں منا واقعی اپیل کتا کہ مارا ٹرانسلیٹ بکن۔ منی اودا جملہ ہمیش انت کہ آ وت بگوشی منا رجین، منا ٹرانسلیٹ بکن۔ تو وت ظاہر ہے آئی را زبان و کرنے، بلے ہما اپیل کنگے، نو اپیل ءِ مختلفیں تناظر باں۔ یکی من چہ نامی گرامی افسانہ نگاری افسانہ بی کہ آئی ءِ توکا ہما صورتحال و ماحول بی کہ آ ترا اٹریکٹ کن۔ آ صورتحال و ماحول ضروری نہ کہ تئی معاشرہ و گوں تئی چاگرد ہمدپ بہ بی، و بعض چیز ہمدپ بوتگاں و بعض چیز ہمدپ نہ بوتگاں ہم۔ تو اے وڑیں صورتحال پیش کیت انت کہ بری بری انچیں افسانہ ٹرانسلیٹ بی، بلے عموماً اگاں ہر ٹرانسلیٹر ءَ کہ افسانہ ٹرانسلیٹ کتا یا ناول ٹرانسلیٹ کتا یا شاعری ایون ٹرانسلیٹ کتا، آ ہما بوتگاں کہ آ تخلیق ہم مترجم ءَ را یا ٹرانسلیٹر ءَ را یا رجانکار ءَ را اے پوزیشن ءَ را سر کتا کہ آئی ءَ پریشی واسطہ، ٹرانسلیشن ءِ واسطہ وہد کشتا۔ ڈاکٹر صاحب، مئے دیمتری سوال گوں شما ایشیں، چونکہ ما ڈیوا کتاب ونتگ و من سرپد آں اے گپ ءَ چی لاجک ءَ من شما کتاب ءِ توکا درشان کتگ۔ آئی ءِ پیش لبز ءِ توکا بلے چونکہ مئے بازیں نندوکاں شاید آہاں نہ ونتگ یا تو آہاں کتاب سر نہ بوتگ۔ شما ڈیوا ءَ اے گپ ءَ گیشینگ ءَ کہ پہ شما پرچا وتی رجانکانی ہما کہ کتاب ءَ نارملی دود ایش ایں کہ مردم اے وڑیں یک انتھولوجی کہ دیما کاری، یک اے وڑیں کلیکشن کہ کتابانی دیما کاری ٹرانسلیٹ کن، تو ودن ہما کتاب ءِ توکا ہستیں آزمانکاں چے یا کہ شعراں چے یکے ہمائیگی کتاب ءِ نام ءَ کنتے۔ بلے ڈیوا ءِ توکا شما اے گپ ءَ گوشے کہ شما پہ زور اے وڑ نہ کتا، پہ زانت نہ کتا، اے دود ءَ شما پروشگ لوٹگ ءَ کہ چہ کتاب ءِ اندر ءَ چہ یک آزمانکے ہستیں، ہمائی ءَ بزورے و کتاب ءِ نام بکنیں۔ اے حوالہ ءَ اگہ شما مئے گوشداروک ءَ سرپد بکنیں، پلیز۔ جی، ما پدا اے توکا وضاحت بھی کتا، اگاں ڈیوا ءِ پیش لفظ یا آتار ءِ پیش لفظ کسے ءَ ونتا، اے دوئیں کتابانی توکا ما اے گپ ءِ وضاحت بھی کتا کہ ما پرچا ہما افسانہ چہ یک افسانہ ءِ نام ءَ نہ زورگا و کتاب ءِ نام نہ کنگا۔ منی چہ اشت آئی توکا خیال اشا ما ہمے لکھتا کہ اے درستیں افسانہ نگار کہ استاں اہمیں نام آں و آہانی درستیں تخلیقات اہمیں تخلیق آں۔ یک افسانہ ءِ گچین کنگ ءِ مطلب اے بوت کنت کہ تو شاید آ دومی کہ باقی افسانہ نگار آں یا افسانہ آں، آہاں تو کمے جہلتر شاید لیکگ ءَ ئے۔ پمیشا مجموعی حوالہ ءَ یک تاثرے کہ جوڑ بی سجیں افسانہانی تہا چی، ہما افسانہ، ہما نام ءَ را ما کتاب آتاریں یا چنے آتار بہ بی یا ڈیوا بہ بی۔ بلے چونکہ کس مہ کندیت، نو باڈی لاف، آ یکیں افسانہ بوتا و یک کتابی صورت ءَ کم چاپ بوتا۔ آئی ءِ نام ہما بوتا۔ یعنی کہ من نام ءَ زورگ، بلے چونکہ آ اودا گنجائش ءِ جند پش نہ کپتا، لہذا آ ہما نام ءَ گوں دیما اتکا۔ تو پمیشا عاقب صاحب۔ تھینک یو ڈاکٹر صاحب۔ فضل بلوچ، ما گندگا ہاں کہ گوستگیں 70 سالاں چہ بلوچی لبزانک ساچگ بوگا ایں، شریں شاہکار، ماسٹر پیس ساچگ بوتگاں۔ اور چہ بلوچی ءَ ایدگہ زباناں رجانک ہم بوتگاں، چوش کہ چہ بلوچی ءَ اردو ءَ رجانک بوتگاں، چہ بلوچی ءَ فارسی رجانک بوتگاں، کہ چہ بلوچی ءَ انگلش ءَ رجانک بوتگاں۔ بلے ما گنداں کہ انٹرنیشنل لٹریچر و مزنیں گپے، دوریں گپے، وت مئے پاکستانی ہما لٹریچر ءِ توکا ہم بلوچی ءَ را چوشیں مزنیں پجارے نہ داتگے۔ ایشی کی وجہ شما چے سرپد بئے؟ عقیل صاحب، ایشی مستریں وجہ ایش انت کہ مئے کرا کہ لٹریچر انگریزی ٹرانسلیشن ءِ بلاہیں جیڑہ کہ تو پبلشر ءَ چون درگیجے؟ تئی کرا پبلشر مستریں جیڑہ انت۔ وتی کتاب ءَ تو ٹرانسلیٹ کنے، چیزے ٹرانسلیٹ کنے، تئی مستریں جیڑہ اے بی کہ تو چون پبلک ءَ سر کنے۔ مئے کرا مستریں جیڑہ انگریزی ءِ گوں ہمیش انت کہ آ مارا پبلشر دست نہ کپی۔ بدقسمتی ایش انت کہ ما انگریزی ءَ کہ ٹرانسلیٹ کناں، منی وانوک ہما مردم کہ بلوچی ءَ بھی وانگ ءَ انت۔ مطلب ڈاکٹر ناگمان کہ من ٹرانسلیٹ کتگ، باید ہمیش انت کہ بلوچستان ءَ ڈن، پاکستان ءَ ڈن وانگ بوتیں، بلے آئی ءِ بھی ریڈرشپ ہمدا انت، یا منیر مومن من ٹرانسلیٹ کتگ، آئی ءِ بھی ریڈرشپ ہمدا انت، سید ءِ ریڈرشپ بھی ہمدا انت، من بلوچی ءَ کتگ۔ مستریں جیڑہ مئے واسطہ ایش انت کہ پبلشر ءِ، پبلشر ما دست نہ کپی، پبلشر کہ دست نہ کپی، وجہ ہمے کار دیما نہ روگ ءَ۔ سب مستریں وجہ ایش کہ من ایکسپٹنس انگت ءَ نہ رستگ۔ کم و باز کار پاکستان اکیڈمی آف لیٹرز ءَ کتگ، بلے آئی ءِ وتی مصلحت و مجبوری بوتگ۔ آئی نہ کہ ما گوشیں کہ بلوچی لٹریچر پروموٹ کنگ ءِ واستہ آئی ءَ اے کار کتگ، بلکہ آیانی وتی یک پروجیکٹے بوتگ، ہمے پروجیکٹ ءِ حساب ءَ کار کتگ، کتاب پدا ڈمپ باں ہمودا ایرانی کہ استیں ہما ریجنل آفیسز۔ فضل بلوچ، گڑا اے حوالہ ءَ تئی خیال ءَ چے کنگ بہ بیت کہ مئے ہرچی کہ اے رجانک کنگ بوگا ہاں چہ بلوچی و ایدگہ زبان ءَ، انگریزی ءَ یا کہ اردو و فارسی ءَ، اے نان بلوچی ریڈرشپ ءَ تک ءَ سر بہ بیت، تاکہ ما ہوں انٹرنیشنل یا تو نیشنل لٹریچر ءِ توکا وتی بلوچی ہوں کنٹریبیوشن یا کہ بہرشتی ہوں آئیگی توکا بہ بیت۔ اے حوالہ ءَ شما چے سجیسٹ کنیں؟ انڈیویجول سطح ءَ کار کنگ نہ بیت، ایشی ادارہ جاتی کار، ایشی واسطہ اکیڈمیز کہ استانی کرا وسائل ہستا، آ پبلشراناں اپروچ کت کنن۔ سر، مئے کسے ما نوں ٹرانسلیشن کناں، اودا دیم دے، اودا ما کسے کس رسک ءَ نزوری تو کتاب ءَ را چاپ نہ کن، پرچہ کہ کتاب ءِ بلاہیں کاسٹ بھی ہستیں۔ آئی ءَ را پدا کتاب ءَ را مارکیٹ ءَ را سر کنگ، اے رسک ءِ زورگ ءِ واسطہ یک بر شروع ءَ مارا کم باز قربانی دیگ لوٹی۔ مطلب، بلوچی اکیڈمی اے کار ءَ کت کن یا آئی بی ایف سی ڈاکٹر صاحب نشتہ، آنی کرا گنجائشی بوت کن، آ اے کار ءَ دیما برت کناں۔ بلے ٹرانسلیٹرز انڈیویجول لیول ءَ اے کار ءَ کت نہ کن۔ مطلب، ما ٹرانسلیٹ ہم بکنیں، پبلش ہم بکنیں، تو وتی ہم بوانیں۔ من وہ صحیح مسئلہ۔ شرف شاد، شما اندیکہ خواب بے کور ءَ وہدے رجانکار بابت ءَ گپ کنیں، شما گوشے کہ آئی ءَ رجانک ءِ بازیں تکنیک وتی رجانک ءِ توکا کارمرز کتگ انت۔ وت شما کہ وہدے رجانک ءَ بے شما، اسپیشلی لبزانکی رجانکاری کہ کنگ ءَ بے، شما گیشتر کجام تکنیکانی یا کہ اسٹائلانی نیمگ ءَ روے و رجانک کنے؟ منی خیال ءَ یک تخلیقے بی، یک، ما فکشن ءِ پدا گپا کناں، نان فکشن بلکن ءَ بیت کت کن کہ تو آئی ءَ را آزادیں وڑے یا ما فکر، اودا تئی مقصد، مول مراد کسے تئی فکر بی۔ تو فکر ءَ را تو ترجمہ کنے او وتی لفظاں توکا پدا آئی ءَ نبشتہ کنے۔ بلے فکشن ءِ واسطہ ضروری ہے کہ تو کمے باز ہما کہ رائٹر ہیں آئی گوما وفاداری بکنے، ہما کریٹر ءِ الزام کمو کمتر بہ بیت گوما۔ تو ایشی واسطہ ضروری ہے کہ تو درستیں تکنیک ہستاں، مثلاً تو آزاد ترجمہ گوشے یا با محاورہ ترجمہ گوشے یا ورڈ ٹو ورڈ ترجمہ گوشے، اتنا درست کار گرگی ہیں۔ پر یکین اگو تو آئی ءَ کت نہ کنے، اگر تو مکمل آزاد ترجمہ کنیے، گڑا تو ہما بزاں کہ نبشتہ کار ہیں، آئی ءَ گوما گداری کنگا ہے۔ اگاں تو آئی ءَ را ورڈ ٹو ورڈ بکنے، گڑا تو وتی زبان گوما بزاں گداری کنگا ہے۔ تو ہما جاگہ، ہما وڑی جملہ بیت، ترا کمے باز درستانی گوما، درست تکنیکاں گوں کنگی۔ اصل کار پد ہما کار جند بی کہ دیما کہتے ہیں۔ من ذاتی طور پر یک گپے البتہ کناں کہ من گوشاں من بلوچی ءَ ترجمہ کنگا آیاں، گڑا من تو بلوچی رنگ و بلوچی داب و بلوچی جملہ، بلوچی اسٹرکچر ءِ گیشتر خیالا بداراں۔ و باز وقت انچو بی کہ یک جملہ ءَ، اگاں ما آئی ءَ کسے بلوچی ءَ کناں، آ رنگ ءَ نہ بی کہ آ ما اصل نبشتہ کار ءَ نبشتہ کتا، بلے بلوچی رنگے آئی توکا کہتے، گڑا ما ایشی ءَ را گیشتر اہمیت دیں۔ تھینک یو شرف جی۔ مارا چوناں بار بار گوشگ بوگ ءَ کہ مئے ٹائم ہلاس بوگ ءَ، بلے دو امپورٹنٹ جستاں ڈاکٹر صاحب، من فضل بلوچ ءَ یک جستے کناں، جی۔ پدا گڈی جست ءَ ترا کناں۔ فضل بلوچ، شما وھدے سید ظہور شاہ ہاشمی ءِ کتاب سستگیں دستونک ءَ انگلش ءَ ٹرانسلیٹ کتگ ءَ، اے انیشلی اگاں غلط مہ باں 1967 ءَ چاپ بوتگ ءُ پدا شما غالباً 63 سال ءَ پد ایشی ءَ را انگریزی ءَ رجانک کتگ۔ ما درا زانیں سرپدیں کہ وھد ءِ ہمراہی ءَ زبان ءِ توکا لبزانی معنی ہوں بدل باں۔ نوں سستگیں دستونک ءَ ہما لبز کہ سید ظہور شاہ ہاشمی ءَ کارمرز کتگ ءَ 63 سال پیش تے، شما وھدے ٹرانسلیٹ کنگ بوتگ ءَ شما اے چون اسٹریٹجی بوتگ کہ لبزاناں شما 63 سال پیسرگیں معنی ءِ حساب ءَ رجانک کتگ یا کہ کنٹمپرری دور ءِ حساب ءَ یا کہ ہنونیں دور ءِ حساب ءَ، اے شما چون اسٹریٹجی بوتگ؟ عقیل صاحب، منی خیال ءَ 63 سال چوشیں مزنیں وقفہ نہیں کہ زبان مٹ بہ بی، سید ءِ زبان مرچی ہم نوکی ءُ منی خیال ءَ اے سستگیں دستونک ءِ زبان مرچی ہم مئے مرچی زبان۔ البتہ اش توکا بازیں چیز ہستن کہ ہما ہنگامی حالتانی پیداوار ہما ٹائم ءَ مرچی بگندے ریلیونٹ مہ بن، بلے ایشانی توکا بازیں چیز ہستن کہ آ مرچی نہ بلکہ باندا ہم ریلیونٹ باں، آؤکیں وہدا ہم ریلیونٹ باں، چونکہ زبان ءِ اہمیت ءِ سرا یہ گپاں یا ہما مردم کہ وتی کار ءُ کسب ءِ جند ءَ سرپد بہ بی، اے چیزانی اہمیت۔ اے باقی آ چیز کہ تو گوشگ ءَ کہ ترا چوشیں مشکل دیما اتکگ، من اے مشکل دیما نیتکگ البتہ، بلے منی مستریں مشکل اے بوتگ کہ سید ءِ کہ سستگیں دستونک کہ ہما پرائمری کہ تو گوشے چیز آ ورڈ پلے بوتگ۔ مطلب کسانی یک ہمزہ زبرے مٹ کنگ ءَ پوریں سینیریو چینج بی نا۔ پہ منی بیگواہی ءَ لانکا مبند کہ من تئی لانک بنداں۔ لانکا مبند ءُ لانک بند۔ یا پادا چو مکش کہ پادکش بہ بئے۔ تو پادے کشگ ءُ پادکش بو، اے بلاہیں جیڑہ بوتگ۔ من جہد کتگ کہ من اوریجنل ٹیکسٹ ءَ گوں سک نزیک بہ تاکہ آئی ءِ ہما اوریجنل ایک ایسنس ہستیں، آ ہما ٹرانسلیشن ءِ توکا بیت۔ تھینک یو، فضل بلوچ۔ ڈاکٹر صاحب، مئے مرچیگیں سیشن ءِ بلوچی لبزانک ءِ رجانکاری ءِ ربیت ءِ گڈی جست ایں۔ ما چہ شما جست کناں کہ ٹرانسلیشن ءِ امپورٹنس لبزانک ءِ توکا چی ایں؟ اور شما نوک باہندیں کہ ہرچی مئے رجانکار آں، آہاں شما چے سوج ءُ سلاہ دیگ لوٹ ئے؟ اچھا، دگہ زبانانی تخلیقی، میں زیادہ ٹرانسلیشن ءِ نام ءَ گراں، تخلیقی ٹرانسلیشن ءِ گپاں۔ تخلیقاتانی وتی زبان ءِ توکا آرگ ءَ گوں تئی زبان ءِ توکا شاہگانی ءِ لفظیات ءِ صورت ءَ بے شک نئیت، بلے فکر ءِ صورت ءَ کیت، خیال ءِ صورت ءَ کیت، تکنیک ءِ صورت ءَ کیت، آئیڈیازانی صورت ءَ کیت۔ یک ہما وسعت آہگ ءِ امکانات ودی بی۔ یکے۔ دومی اش کہ ما چاراں کہ دگہ ادبانی توکا، دگہ لبزانکانی توکا چہ وڑیں ساچشتی تجربہ ہاں بوگا ہاں، آ تجربہ ہاں مارا دیم پہ دیم بوگ کپی۔ سیمی اش کہ ٹرانسلیشن اصلا صرف لبزانی بدلینگ ءِ نام نہیں، چو کہ شما زہمے بجنے 10 میلیں، تو ٹرانسلیشن لبزانی بدلینگ ءِ نام نہیں، بلکہ اے دو دودمانانی، دو کلچرانی یک دست ترو بوگ ءِ نام ہے، دیم پہ دیم بوگ ءِ نام ہے، آوار بوگ ءِ نام ہے۔ تو آ دودمان ءَ، آ کلچر ءَ، آئی ءَ گوں وت آشنائی بی۔ تو اے بازیں دگہ انچیں سلسلہ ہاں کہ ٹرانسلیشن امکاناتی زبان ءِ توکا ہما کہ تخلیقیت ہیں یا ہما کہ ساچشت ءِ صورتحال ہیں، آ جاور حال ءَ را بدلینی۔ فضل صاحب۔